ها ڪمدار ڪهڙا حال آهن؟ شڪر الله جا احسان توهان ٻڌايو. تون ڇٽا ڪمدار خوش آهين نه؟ خير واندو آ توهان ٻيو ٻني حال احوال توهان جي ٻني ڪيئن آهي؟ ٻني صحيح آ پر نيازي صاحب ڪلر ڪري ڇڏيا وڏو مهانگو ڪيڏانهن ڪيو غريبن جي پوري ئي ڪانه ٿي ٿئي. پوء هاڻي ڪيئن معنيٰ ڇا 6000 رپيا ٻوري ڪلر جي ٿئي ته ڇا ڪيون. وڏي مهانگائي سائين ڇٽا ڪمدار توهان ٻڌايو. سائين اسان جي ٻني ڀلي ٿي آ فصل ڀلو ٿيو آ پر هاڻي ڪلر مهانگو آ غريب ماڻهو ان سان ڪٿي پڄنداسين. خير آ پوء توهان رعايت به ٿيندي. ڪجو نه ته پوء وري 500 رپيا ڏيان. فصل لاء اهڙا مالڪ آ. ها بس صحيح آ پوء ڪلر گهرايو نه ڪلر به ڪونهي. ڪلر اي ٻوريون گهرايون پنج ڇهه گهرايون ٻوريون. اڇا. ها. پوء صحيح آ بس صبح جو کڻي اينداسين اسان توهان کي گهر. توهان جو ته ٿوري ٻني آ توهان ٽي ٻوريون کڻي ايندو باقي توهان لاء چار گهرايون آهن اڃا به 10 آرڊر ڏنيون آهن. اٺ ٻوريون مون کي وجهو نه ۽ ڳوڻيون. ٻيون ڏنيون آهن اڃا سڀاڻي اچن. جي جي. ها مينهن جي برسات لڳي پئي سو ڪونه پيون موڪلي سگهيا. صحيح آ بس اسان صبح جو کڻي اينداسين ڪلر ڇپينداسين. ٺيڪ آ تون ٽي. اڙي گهوڙا ڙي مري ويس بابا وڏو ظلم آ عمران خان جو اسان جي مٿان يتيمن کي مار اڙي مري ويس عمران خان کي ڇو ووٽ ڏنو ٿي گهوڙي وارو مون کي مار يان سي گهوڙا ڙي مون کي مار مار ظلم ٿي ويو آ بابا ڙي مون کي ڪٽيو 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 ماريو ماريو ظلم مزا ٿي ويو آ مون کي ماريو بابا ماريو ظلم ماريو ماريو مون کي ماريو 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 تنهن فقير تو مار اپاڙي اپاڙي ماريو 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 ابا عمران خان کي ووٽ ڏئي مان ڦاٿو آ مون سان ظلم ٿي ويو آ مون سان ناانصافي ٿي آ ووٽ ڏنو آ منهنجون ٽي پيڙهيون مري ويون آهن 3 سالن ۾ منهنجا لاهه نڪري ويا آهن ڪڏهن هن مان جان ڇٽندي وغيره صاحب مون کي ٻڌاء. توهان ڇو ڏنس ووٽ؟ ابا اسان کي ڪهڙي خبر ٿي ظالم آ اسان جو اهو ڀلو ماڻهو آ هاڻي اسان جا لاهه نڪري ويا آهن صفا مري ويا آهيون ظلم ٿي ويو آ اسان کي ماريو بس مون کي ماريو مان مران ٿو. بابا هن حڪومت ۾ 3 سال گذارڻو اٿئي. اڃا 3 سال اٿس. 3 سال پورا اٿس ڀائو کا پادر هاڻي. 3 سال پادر کائيندو رهه کائيندو رهه. ابا اماڙي اماڙي ابا. هي ڇا همراهه کي ڇا ٿي ويو ٿا هي همراهه کي ڇا ٿي ويو گهڻن ملڪن مان پادر کائي ويو اسان کي خبر ئي ڪانهي. الله يار هر ڪو ويچاري پٺيو ٿو لڳي. الله يار اسان جهڙا پادر ڪيس نه ٿئي. پاڻي پاڻي کڻي وڃ پاڻي کڻي ڊاڪٽر گهرا ڊاڪٽر کي ڊاڪٽر کي گهرائڻو لڳي ٿو ڏي. هلو ها همراهه اسان جي نه بيهوش ٿي ويو آ جلدي اچو مهرباني ڪيو ٺيڪ آ ساٿ ۾ مري ويو لڳي ٿو وڏا ويئي. وڏا شيشا جيرو آيو ٻيو موڪلائي. بابا مري وئي. اڙي مري ويو همراهه الائي ڪير آ سڃاڻي به ڪونه ٿا. اسان کي ووٽ ته کڻي آيو. اها ڄڻا ٿورا پوري چون ڀلا. نه بابا هي پوليس ڪيس ٿيندو پادر کڻ اڃا. شيشا تو ڇو آيا آهن ويڏا. وڏا ڪوڙ تون تو بيان سڀ تنهنجا ڪم آهن اهي سڀ تنهنجا. هاڻي تو مون تي. بس ڇڏي ويندي هلون ٿا پاڻ. ڪاڏي هلون؟ هلون ٿا پنهنجي گهر هلي ني ڪون پٽ جا پادر کائڻ آهن نه ڀڄي آيا. ڪڏهن ڌوڙ جي پائي.